ہاں جی بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں سب بھائی دوست خیر و خیریت نال ہوسو۔ ماشاءاللہ، الحمدللہ۔ اڄ جناب جی ملک انتظار حسین بھائی جان تہاݙے حاضر ہو ڳئے کہ کیونکہ اڄ ماہ رمضان دے وچ میں پہلا روزہ اڄ ابتدا رکھی کھلوتاں تے ماشاءاللہ اس توں بعد جتنے روزے ہن تے سارے ماشاءاللہ جتنی کجھ کوشش ہو سڳی انشاءاللہ روزے رکھݨ دی پوری کوشش کریساں کہ کیونکہ اڄ میں اتھے آیا ودا چھولیاں دے وچ، تہانوں پتہ ہے روزے دے نال بندہ کوئی کم ماڑا موٹا کر سڳدا ہے، کیونکہ چھولے پٹ کے ماشاءاللہ ہن پکا کے تے کوئی روزہ افطار کرنا ہے۔ تے جتنے بھائی روزے دار ہو کہ مہربانی کیتی کرو کہ میݙی ویڈیو نوں لائک اور شیئر ضرور کیتا کرو کہ میں انتظار حسین اب بھائی دے چینل تے آندا رہساں تے مہربانی کرنی ہے کہ اچھی طریقے نال میں سپورٹ کرنی ہے تے کیونکہ اڳلی ویڈیو نوں بڑی اچھی طریقے دے نال سب بھائی جان جتنے وی میری ویڈیو نوں سپورٹ کر رہے ہن، سب دی ویڈیو نوں اللہ پاک کامیاب تائیں لے ویسی تے اللہ دے حبیب دے کرم نوازی دے نال میری ویڈیو ماشاءاللہ الحمدللہ منزل تک پہنچ ویسی۔ تے کیونکہ اڄ موسم وی ساݙے کول بڑا زبردست ہے کہ اللہ پاک بارش ݙیندا پئے، ماہ رمضان کے صدقے دے نال اللہ کریسی کہ بارش آ ویسی۔ تے اس توں بعد جناب جی تہانوں ݙکھاواں گے کہ روزے دا عنقریب ٹائم نیڑے ہویا کھڑا ہے کہ میرے کول ٹائم ہے تھوڑا، میں کیونکہ ہݨ روزہ افطار کرنا ہے کہ سب بھائی روزہ افطار کر لوین تے میں ماشاءاللہ ویندا پیاں روزہ افطار کرݨ۔ اوکے، خدا حافظ۔